یا القصہ۔ نی ہمشہ واجہ لگ توپانی وعدہ دئیگا شاں۔ آتک اللہ وتی وعدہ سرا۔ آ قوم ہما چیزے کہ انتظار ہستا۔ و ہمے پیما از نوح کشتی اڈ کنان کت و ہمے پیما قوم اذیت کنان کو، ہر روچ مسخرہ کت، اذیت کت، کندت۔ پدا مسخرہ کو، گوشت چہ باندا مکان تی سرا نکندیں، ترا مسخرہ نکنیں۔ کہ اللہ وعدہ ہمے پیما دیما آیان بیت۔ آ قوم ہم، قوما انتظار ات کہ ایشی وقتی کہ از نوح دی کہ گوشن کہ آئی کہ تو مارا خواب پیش دارتا، اگہ تو سچائینے بیتینے، تو بیار آئی مارا پیش دار۔ اللہ عذاب بیار مارا پیش دار۔ و سکیں، یعنی سختیں قومیا و بیار وتی خدایا مارا پیش دار۔ و مسخرہ کو حضرت نوح۔ اے کشتی مردم دریا با چلانی، اے ریکستان تو کشتی چلانے، بوجیگ چلانے۔ تو آپ بغیر ریکستان کوپگی کنے برئی اودا برزا کوہانی سرا۔ ہمے پیما مسخرہ کو۔ شی اللہ تعالی ہر جا بلوٹی ہمودا دریا کنتے۔ آسمان چہ ہور کے و زمین چہ آپ در کہتے ہیں۔ از نوح گوا خدا اگہ بلوٹی۔ معلوم بی کہ چہ آسمان ہور نی رچی، آئی کوئی دگہ روک نیسیں، کئے آئی دیما داری؟ برزا چہ آپ، چیرا چہ آپ۔ غرض ہمشہ کہ ہر نیمگا چوشی آپ لگے رچگا آیگا۔ چار طرفا چہ آپ پوشی آتک۔ کہ از نوح فقط وتی قوم، وتی ہما مردم، مسلمانین مردم، اللہ تعالی حضرت نوح وحی دیم the کہ تو وتی لوگ مردماں اور مسلماناں بزیر، آ بازار چہ درا و بستیا بازار چہ درا، وتی مردماں مسلماناں گوں ہور و چہ ہر جانورا یک یک جوڑا، یعنی یک یک جپتے، چہ ہر نوع جناورا یا جپتے نرمادگے بزیر، چہ ہر نوع جانورا چہ یا جپتے بزیر گوں وت۔ ہر نوع جانورا چہ یا جوڑائے بزیر۔ و مرچکیں روچا چہ رند توپان نی شروع بی کہ ہچ کس دگہ نجات دا حاصل نہ کن۔ حیوان بی بی یا انسان۔ از نوح علیہ السلام ہمشی کشتی سرا وتی لوگ مردم برتنت و تمام مسلمانی ہم ہمودا جا داتاں و چہ ہر جانورا چہ یک یک جوڑی یا جپتے ما کشتیا ہر یک قسمتے کہ اڈ کتگا، چون جبریل کمک، جبریل سوج دا۔ چطور مثلاً کشتی اڈ بکن۔ راہنما آئی کشتی ء استاد جبریل ء سوج دیاں کو چطور کشتی اڈ کنے، چہ طریقے اڈی کنے، او کجا جناوراں ایر کنے، کجا چیاں ایر کنے، کجا مثلاً مردم بننداں، چنچو مثلاً وقت خوراک چیز، درو چیز شان گوں وت گون ء گون دگے۔ پس و مرگ و درو جناور، یعنی جپت، مار، درو دگہ ہماٹے مار نہ گوشن مردم۔ از نوح یک قسمے ہستن، از نوح ناما بگرے، مار مردمان چے نہ کن گوشی او۔ ہر جناورے بی، چونکہ نوح آ ٹائم قسم داتا سوار بوتن کہ شما مانا مثلاً چے نہ کنے، از نوح چیا بکنے، ما روشی مردمان اے آئندہ واسطہ واجہاں، چن تجربہ اے۔ از نوح شما چیا بکنے، قسم بدے، مارا شمارا دست نہ جان۔ و درستیں حیواناں چی کہ از نوح کشتی سوار کتگاں۔ نی ہمشی حیوان بی یا انسان، اللہ تعالی گو ہچ چیز رو زمین پش نہ کپی۔ تو فقط جپت جپت چہ درستاں بزیر۔ کشتیانی ہر یک قسمت جدا جدا، یعنی چو طبق طبق، چو جہازانی وڑا، اے کشتی ہمے وڑا اڈ بیتا۔ اے میل، اے جہاز ہمے طریقہ از نوح چکو جبرائیل سوج داتا۔ چہ طریقہ مثلاً اے بوجیگا اڈ بکن۔ چلو، ساعت چنت چے، میں یہ ٹائم ما آواز نہیں۔ سگریٹ کشگی۔ چے میں بھی دو نیم نا، انگت ٹائم بازیں۔ نی ہمشیں واجہاں مسلمان و جناور درستاں چوشی یک جپتے، ہر یکے پہ وتی قسمت ءَ، جناور ہر یکے پہ وتی طبقہ ءِ توکا طبقہ طبقہ اڈ کتگ، مزنیں بوجیگے و ہر یکے وتی طبقہ ءَ وتی جاگہ ءَ چون جبرائیل ءَ سوج داتگ۔ مثلاً اشاں ادا سوار کن، ہاں اودا سوار کن، چونکہ انسان جناور ءَ گندی، جناور ءَ ہور نہ نندی نا۔ ہر یکے وتی طبقہ ءَ، جناور ءِ واسطہ کاہ، ہر چیز ءِ واسطہ، ہر حیوانی ءِ واسطہ کہ سواری کتگ، مثلاً کشتی ءَ چنچو مدت مثلاً دریا ہستاں، اشانی واسطہ خورد و خوراک ہم زیرتگوں۔ او خوراک ہم پہ درستانی واسطہ، مثلاً پس و گوک و اشتر و درستاں چہ کہ جوڑا جوڑا زیرو، درستانی واسطہ کاہ و سامان، خوراکی، درو چیز، مثلاً مرگ بگر، مرگ و بال کناں، بلا خیر، بل ننداں، انچو بالاں، بالاں اوشتات نہ کناں شپ روچ۔ او مرگ و پرندہ و جزندہ ہر چی ہستیں۔ ہر یکے خانہ بہ خانہ، کوٹی پہ کوٹی، لوگ ہوراں گواری، برزا چھت اڈ کتا، اتاق اڈ کتا، پدا ہمے جہاز سرا، میل سرا، بوجیگ سرا، انچیں لوگ کمرہ انچیں اڈ کتا، مثلاً لوگاں جاگہاں مردم پدا چنچو مسلمان بیتن، غریباں کم نہ بیتگاں، بازین بیتگاں، وجن چکاں، مات گواراں، واز نوح وتی لوگ مردم، ہر یکے جاگہ جاگہ مثلاً نندینتگاں تو ہر یکے کمرہ داتگاں، اتاق داتگاں، لوگ مثلاً درو اڈ کتگاں۔ و تمام حیواناں جوڑا جوڑا واجہ درو کمرہ آں و جاگہ درو نندینتگاں تی۔ وقتی نندینتاں تی نی گوشیتیں۔ چی گوشی؟ از نو ہمدا قرآن آیتیں واجہ ہاں۔ اچھا، بسم اللہ مجریہا مرساہا۔ بسم اللہ مجریہا مرساہا۔ ان ربی لغفور الرحیم۔ ترجمہ، معنی اللہ، اللہ ناما، اللہ ناما گوں ہور، اللہ ناما چہ ایشی حرکت کنگ، یعنی بوجیگ حرکت کنگ شروع بیتیں۔ بے شک منی رب بخشوک و مہربانیں و رحم کنوکیں۔ و کشتی گوشی واجہ موجانی سرا لگے واجہ ہژناک کنگا۔ موجانی سرا لگے ہژناک کنگا، ہر جاگہ موجان ٹکرائیں تو انچو روان بی موجانی سرا۔ موجانی سرا روگا تو ہمے پیما اللہ غضب سرا کہ زمین دپ پچ بیت، زمین آپ درا چہ آسمان چہ اور رتک۔ ہمے پیما واجہ، اشی واجہ خلاصہ کتا، انہیں کہ آئی چک یا جائے واجہ ایک بیان کنتے کہ آئی چک مثلاً کوہ سر کپی۔ ہمے پیما روا کشتی موجان توکا گوشی واجہ ہژناک کنگا۔ اور موج ہر طرفا چی پیداک دنت۔ کشتی واجہ موجانی سرا حرکتا لگے، روگا لگے۔ مزنیں مزنیں کوہ، مزنیں مزنیں کوہ دریائے توکا ہژناک اتنت۔ وقتے کہ معمولی دریا مزن کہ بہ بی، اللہ ءِ غضب توکا آ کوہاں آپ بیں، کوہاں روان چیرا کہ اللہ توبہ۔ پدا چوشیں زبردستیں قدرت والائے کہ انچیں توپانے اشی ہستہ اتک کہ یعنی اشی نہ کوہ اشت، نہ زمین، نہ ڈگار، نہ مچ، نہ لوگ، ہر چیز دروگ چیرآپ کتاں۔ و عذابی اللہ، اللہ قدرت اشی پہ جوش توکا اتکن، غضب، اے غضب توکا کافر دروگ گرفتاری کتن۔ حضرت نوح قوم کہ عذاب چو، عذاب واسطہ چہ تچگا باگتے باگتے اشی تچگا لگتاں کوہانی سرا۔ تچگا لگتاں کہ ہچ نیمگا صورت نظر نیایگیں بچے کہ ما بہ بچیں۔ ہاں۔ ہچ ٹکانہ نے، ٹکانہ نرسگیں۔ ہمے عذاب چے کہ کئے ہنی شانی بچینوک، کئے شان بچینی۔ حضرت نوح علیہ السلام، حضرت نوح اشی چک، چک قصہ ہمشن دیما پگن۔ حضرت نوح چک کہ ہم یا مردین چکیا لیکن کافریا، کافرانی ہمراہ، کافرانی ہمراہ داری کتی، وت پتہ مذاق اڑائینت۔ حضرت نوح حضرت نوح لوٹے کشتیا کہ سوار بی، ہما ٹیما گوشتی وت چک، بیا کشتیا سوار بے، اے منی چک بیا مئے ہمراہ بے برینو، بیا مئے گنا ہور توان سوار بے کشتیا۔ وگرنہ بک گرے آپ چیرا۔ گڑا اے جواب دا، ما مزنیں، آ مزنیں کوہ تو گندگے، آ کوہ ٹلارکا ہما برز برزا مروں سر کپوں۔ آ کوہ سرا سر کپوں، اودا من بک نگروں، من بچوں ہمودا۔ حضرت نوح گوشت، مرچی اے روچ ہچ کس نہ بچی، کوہاں در رونت چیر آپا۔ پرچہ کہ اللہ تعالی رحم باز کتہ شما سرا، شما اللہ تعالی گپ قبول نکو، بت قبول کتگاں۔ برینی شما بتاں بارے شما تو سمجھینا۔ بگوشے نئے مورتیاں بتاں شمارا بہ بچیناں بارے۔ آ وتارا بچت نہ کناں، شمارا چتو بچیناں۔ پس اللہ تعالی آن سرا رحم بکن۔ ہمے حبراں کنگ ات کہ پانی ء اشی آپ ء یک یا موجے اتک، یا موجے اتک، چک چست کو، اشی برتی آدیم ء دوری دا او بکینتی۔ حضرت نوح علیہ السلام ء، حضرت نوح ء چک گوشی بکت، آئی بک گرگ ء رنج حضرت نوح سرا چک تی، چکی دوست ء، دوستیں چیزے۔ و چک چطور رنجی مبی، چک آئی حضرت نوح علیہ السلام ء ہمیں خیال بیت کہ چک آپ توکا بکت، نجات حاصل نکو۔ ہمیں خیر تو، ہمیں خیر غنیمت کہ ہمیں منی ہمراہ آں۔ اللہ تعالی آخرت آسا چہ آئی بچینی، نجاتی بدن و دوزخ توکا گرفتار مبی۔ دوزخ آس خطرناکیں۔ اللہ یا وعدہ کتا کہ شمئے لوگ والایاں من نجات دیوں۔ اللہ وعدہ سچائیں۔ پہ حضرت نوح علیہ السلام ارادہ کو کہ اللہ، اللہ دربارا دعائی کو کہ من وتی بکتگیں چکا سپارشا کنوں۔ حضرت نوح گوشت، اے منی پروردگار، تو منی گونا وعدہ کتا کہ تئی لوگ والایاں من نجات دیاں۔ و اے منی چک ہم منی لوگ والا بیتہ، منی لوگ مردم شمار بیتہ، لوگ مردمان توکا حساب۔ لیکن اللہ اللہ تعالی گو آ تئی لوگ مردم نہ ایں۔ آ وقت منا قبول نہ کن تئی لوگ مردم۔ اللہ تعالی نسبا نہ چاری، آ کافرے دگہ۔ اللہ تعالی اعمالا چاری۔ آ اے چکاریں، آ تئی چک ایں، بلے اے دگہ چک تئی مسلمان۔ اللہ تعالی مشرکانی سفارشا قبول نہ کن۔ چون آ چک تئی مشرکے بیتہ، اللہ تعالی گونا شریکے اڈ کتہ۔ آ نچاری آ نبی چکیں یا کئی چکیں، آ پیغمبر چکیں، کسے کافریں دے کافریں۔ نبی لوگ والا ہم اگر مشرکان توکا شمار بباں، آ عذاب دنتیں۔ اللہ تعالی حضرت نوح گوشت، اے نوح، تئی چک تئی لوگ والاں چی حساب نہ ایں۔ و آ کافرے بیتہ۔ من تئی مسلمانیں چک گوشتگاں۔ اے سوال دگہ مکن کہ پرچہ ترا اے چیز علم نیستیں۔ حضرت نوح علیہ السلام فوراً ہما دمان توبہ کت و کہ اے منی پروردگار، منا ببخش، چہ اے سوال ما پناہ لوٹوں کہ اے چیز منا علم نیستیں، اے منی غلطی ءَ معاف کن، ببخش، او معاف کن منا، منی سرا رحم کن، و اگر نہ، ما سختیں گناہ نقصانی توکا رسوں۔ و توپان ءَ چہ رند واجہاں، توپان ءَ چہ رند وقتے کہ تمام کافر بکتاں، لوگ بستی تمام ویران و برباد بیتاں، برباد بیتاں۔ نی اللہ ءَ گوا، اے آسمان بوشت و اے زمین آپ نی گیشتر در مکن، در مدے ڈنا، تاں ہو دپا بند۔ اللہ ءِ حکم دیر بی کہ چنے وجہ آپ زمین نے ہم آپ گار بیت و آ نیمگا آسمان ہم دپ بند بیت۔ اللہ تعالی وقت حکم بیت، واجہ زمین ہم خشک بیت۔ حضرت نوح کشتی رپت و واجہ یک کوہی سرا اوشتات۔ گڑا آواز آتک، اے نوح، سلامتی سرا ایر کپ وتی بوجیگ ءَ چی۔ حضرت نوح علیہ السلام وتی لوگ والایاں گوں مسلماناں گوں جانوراں وتی ہمراہاں گوں ہور و چہ کشتی ءَ چہ واجہ ایر کپتاں۔ میلا چہ بوجیگ ءَ چہ، بلوچی گوشاں بوجیگ، ہشکی سرا ایر کپتاں، اتکاں و شکر خدای ادا کت۔ حضرت نوح قوم تمام ہلاک و برباد بیت و آن سرا نی گریوک ہم کس نیست گوشی و نہ آسمان ءَ آن سرا ارس ریتک و نہ زمین ءَ ترس بی پہ آنی واسطہ۔ اللہ تعالی ءَ حضرت نوح ءِ اولاداں توکا برکت عطا کو و حضرت نوح علیہ السلام ءِ اولاداں چہ باز نیکیں شریں اولاد اشی اڈ بیت، درو مسلمان تاں، درو مزن بیتنت۔ و انچو واجہ روستای وت آباد کو ملکے۔ اولاد ءَ چہ تمام این ملک منطقہ درو آباد کت۔ پدا ای اولادان توکا انبیاء ہم آت بیت، پیغمبر یعنی انبیاء آتکاں و پادشاہ ہم، پادشاہ ہم اشی بیتگاں چہ نوح اولاداں چی۔ و باز امتیں مردم چہ آئی نوح اولاداں چی بیت۔ حضرت نوح علیہ السلام ہر دوئیں جہاناں سلامت بہ بی۔ واجہ اے قصہ حضرت نوح ءِ من کلا ہمدا چی، ادا چی نی حضرت ہود ءِ قصہ واجہ شروع بیگیں، ایشی ہمدا استوپ کنیں۔